السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق پندرهون پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان روان ڪري پڙهنداسين، پوء ان کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق پندرهون، صابو، جيء ادا، ادا اچ، هٿ ڏي، گهر هل، ماني کاء، ادا هاء. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، ث ب ق، پي نون زبر پ، دال زبر د، ري زبر ر، هي نون پيش هون، بندر هون، ث ب ق 15. صاد الف سا، بي واو پيش بو، سا بو، جيم يي زير جي، همزو پيش او، جي او، الف زبر ا، دال الف دا، ا دا، الف زبر ا، دال الف دا، ا دا، الف زبر ا، چي پيش چو، اچو، هي زبر ه، ٿي پيش ٿو، هٿ، ڏي يي ڏي. گهه زبر گهه، ري زير ر، گهر، هي زبر هه، لام پيش لو، هلو، ميم الف ما، نون يي زير ني، ماني، خي الف خا، همزو پيش او، خا او، الف زبر ا، دال الف دا، ا دا، هي الف ها، همزو وا پيش او، ها او.